صبح خیر خوبی آتازای؟ کجا خوبی؟ قربون یاد برم ها این ما همون پر روی یعنی درست قربون دوه جان برم کتا؟ فیلم بردار سلام فیلم بردار سلام بر تو شایومری شایومه صبح خیر خوبی آتازای؟ کجا خوبی؟ قربون یاد برم خوشی؟ شایومه فیلم بردار زد دیدم خوبی؟ خوشی؟ تو دستتان درد نکنه بو صبرم بجه مالگا میدم بجه فعلا تاپذیرایی کنی فیلم بردار بجه چرا بجرش؟ نه شلی و مالگا زیفش تو خبر؟ سلامتی شو خوشی تو دوار بتیشن نشناسه شایومری بیاد زام داری؟ درازه رو بیانی داخل ماسکی نرای تری Neyse, ton ver. آدمی فیلم بردار که دونه راه بالا هرچی قربون صدقه عباس رو محل نام محل قصه بیاد تو موبایل برداری خویاسی فیلم بردار چه دوست شابه خلاص قربون دی مش قبل تو مش اصلا فیلم بردار بیا داخل چه خبر داده بیا بالا بیا یه همسایه قریت به خلاص تا دیت داده ادیمشه هم با این دواد میرزایی اینو من خوب اینو شما بیا بالا قربون برا هنیشه ولی این هم بیکار نیست که اجازه که فیلم بردار نوری سیمرو پاتگی دستش در نکنه قربون دستش این ما ایدین فیلم مردای جشتی گفتین ده هرچی با میخمونیت بهتر حالا یا این تبو یا این میرزایی بو یا مثلا و دوال میرزایی گیم انگار بارتون نیستو خب خشومه بارتونی الان دیدین که تقریبا بیکاری نه درامه اینه باخنه کشتی تشنه حالا بخوام میخوام تنایی گفتم هرچی قربون صدقه عباس رو هرچی درد و هرچی خیتابر من بیتابر فیلم بچ گفت اما خومیای خسته و باید درستیت پیلی رو خسته گفت تا دارم ده خلاف فیلم مردم من رستند ما یه همسایه ماله دوستی بردیم میسید به دوست بازیرای ما خوب نیست داده با هر بریم با تنادی ابراهیم بیارم ده ابراهیم بیارم داری خمران نه تا خمره با این باش که نه دارم نه تو ساعتی زاست میارم ده جرمه نه تا تاش نمیخوای زیاد دو مینا بیشتر خون بشکنم موجگان خیلی میخوام بجرم بیا تو بیشتر میدوده او رو بیار بچه اینو خیره داشت نه ها هایدی ده زنجو بیارم توش مسیخ های بیا موجگان بیا دار حالا تو چشم نزدی Sihrin borrese. Ana dara. Bimara esu. بیا سکو برو ده ببین آج فیلمردان داره گناه تایسو دیوارش میاد دیوار سلام چرا اشماش چیز براستی تپیاتا
ماشاءالله ماشاءالله. یعنی دیگه این فیلم بجوری؟ تصاحب کن سگو. رو چه کسنا؟ خدا ماشاءالله دیو بی. ماشاءالله. آه. زنجه بود. ها بیا بیا. از دست می‌بری. مویزا. مویزا نه. یا خوش نه. تو بیا تو. بابا می‌دارم. بوده. خدا قربونی دیوار چه دوسته کی؟ شومن خدا مثلا ابن سلام سوی بیا تازه ما دفتری خریدیم. یادت تا ما لیواسمون نمی‌کنم. تا رفتیم. خیلی برای چه گیت بگو سلام اوسا اما خداش ماشاءالله خیر سلامتی دیدم که چه کنم بگیرم هرچیگان عباس بیو تا برای دوم خمتنا یا پیش کردیم زنده میاد که بدون کو تو میای حداقل خونه بگوته میشه چومه ها اگه حداقل میشه چومه این فیلم میدارم ها چه بیزه ماشاءالله مجگان همون با تو موقع فیلم مردار بیرون نمیست اوکی قربون ایدوه مجگان قشنگیو برین ها ای دستتون رو دستم نیتون رو بجارم بله قربونش برم عزیزم خود بردمش دست در نکنه. برادر خیر برادر خدا خشن کنی اول باش اول خشن کنی اصلا کنیم بیا مشاهده بخیر لطفا زای شرمزیون نیست و فیلم مردم ها این ما همون پر روی یعنی در روی کار تیکیچ بخون بادا ترو باشه تشر نکنی اشتلا فیلم بردار خوب دختش فیلم ما زایمه بود نه دست در نکنه خیلی حتی من پاست نخنیه بود ایوسی بیتا برازوس نه دست در نکنه بالا مدوردین بارنی پس تو رو خود نوردی یه فاز برابر جران نبیکار پاس مایت نمیکنم ها ایت نخنیه بود مال کانری دائما از به اساس این کنی دولت فتش اساس زارد زو خود قشنگ باش بگو
او فش که اصلا نخوتیم نه همه دوار خودت هر طوری خودتشی گوی واپس ما فیلم دا واپس میشه فیلم دا زدید بیا ما بگو تقدیم به تو نه با این بگو زرا بگو و خیلی بگو تقدیم به تو ماشاءالله مسلمه داره با قرآن میتونی نخش نه دست در نکنی آیا اصلا بعد از تیاج اصلا ممنون اور نبی کارم بوشن بیش قضا دست در نکنه انشالله یه باید یه مصرفی بنیم در خدمت اما بدون خواست میتونیم خلاص دست در نکنی ممنون باز خون نبی کارم ما هذا في المرأة تعالي يا جاي دست دست در نکنه خلاص قربون میاد موجه دست در موجه Hala bulunsa bile kayıtlaşın açıyor. دافید مردار زدی درافت چیه دای؟ دای دوی نظره بهتر دای دیگر شاید همین همین دوربین ابرامو تای خالت شاید Privada ta duvar teşine bugün. Batseti teşine. Hem korzmari. Hem tam indireyim. Hem istri bab inta safari kiliyin duvar metin indireyim. Safari kiliyin. Korbun. یو الان حالا شرم میکنه تا الان که کوسر زرا بیایه Paşar metin. ها کوسر زرا بیان قای خورده به ری بیارنه Nesi de duvarı nasırı uri antayı tu paşam bezoma. Önce kili ne? از بس راهی زانیرم به خدا من هر چی راهونه قریه یا بیان ندیرمش نه نخی زاتانی رن شرمو نه تا مو نخی شو میزانی رن. بس زانه رن شرمو نه تا هیاشو بوده یک. به ان شاء الله الان دور بیاریم شو خمونی قربون دیگه انت دور دریمی یا می دور ما فرق دارن هیچ فرق نداره ده دوره جان تای مدیر یا سر قسم آشنای بونه یا چند تای همون بخشش که مایمونه تای بیری نه همه دورو میداسم چه سر ریس خدا بتورم تو ای شو یا تش ایازی تا نشوی تو شو دیرم شو اینو یه موس بانش چاین تا برن یه ریب خنی بیا چای لف نه شاید کشیم رو قربون
تا این تا پاسین همیتون برن قربون سرقه آرش باز برن تایه ولی بیان تن چه اصله مثلا خوشویای هم آدرزی بود بو یه چیز غریبه تیم بو یا خشومه دایی ها بعد جان خاصر ریاسه که ما لباسا برازو برای ازور نبی کارم یک خاصم هویر کنم ای دای شایی میبیوتیم قربونش بیر بی بالا قربونش برن قربون تره ای با ما رضای غریب ایشان اتنه بایی ای الفیری با هم بیشتری خوام قربون دور داری شایی خشو خرچک مثل دوارت یه راستی شویارن شو مثلا معمول آن رو بیار شو ها خاص بیای اگه بابا واسه منتصف بره ده این از دید همه یه جل دوری بازی کنید تحمیل کنین های ساعتی فیلم سیفیلی باید نه تا ماجد بومید آهان برون دایی آها داره مهربانه شو بزیدی خدا بیادر یه سرای گنجش دیگه سرای دو بول سرا بول بیدی دیگه سرا بول بیدی همی سرایه ها عزیزم ببوشی ای داره قربونش Dai, gutti, adesso vanno a beare ma della mansion. Ah.
بعد دیلی بود مشو تام نیت تا بیاوز آیا نه خفا با وسانی خیلی نه درست به وشونی خیلی بگی خیلی بگی حالا کوزن شو پس انی خشو کنی نه روز سندی آزره نه بعد بین واسه که درست واسه هذا بگی فرد این هی خیلی بس سیاه چاجی تناتر چاجی بعدی نچال خیرم نچال بیکاره داری که مجموعه ده الان چای لیل کشید bir Bakalım bir kere götürmek. Zaten ne de? هم çaylak lan put. Çıpes kaşında ne geldi lan çay her şey böyle. Bak şu put bir daha bozak. Ne de berde teron. Ne çemerin o aşağı berde teron. Ne yapıyorsun? Ne bu gider? Böyle bir koşun mazine nasıl? Bahçe bu gider da. نی بو خبر نی بو خو نی نه خیلی نازلی نازلی
بالا اماره بعد ایدی بخشت درجا بعد درست خیلی اندازه کنه بخشت اینه درست تیر اندازه که تمام تیر کنم هو إخوي دخلنا إنكني هدف كني من دخل بزني ها تقولوا وبدي أقول دخل بيوم مستقيم ها اسم ما شاء الله ايش تجي هي خلا ما شاء الله لا مش مهتمة بود أزيتي بود گیلاش ردای زاه ده هم میشه دادم بابو نه ماشاءالله ازیتی بود نه دست در نکنه بارکلا أول شو هذا ضاوع يكون بون کل که دبیام هاتشان ده فوری نه خوش خود دستونه با خوش بیاد لیلا بدونی الان زرا خیلی ذوق ایکنش فیلم دار بکنه شو خوشت نه خب برو یعنی واسه بود تو زرا اوس لیلا واسه برو نه طب هاي بريم بيا خلي لك شنو اوكي لا ايه طب لا هذا غطي ميرا بيا بخون سكنه
نه بس یک چندی پر یعنی فقط بلیش تا پس اینکه بلی ورسینم بلی پاکینم گذاشت نمیکا نه بس یه چندی پاکن ده با اگه میره بزن نه یکی هم دست من نخفته واسه نه باخت نه خب هیچ تیمی نیامد حضرت کار ناریم ابراهونم سلام این مافید مردم نوردیم از زیر شاب ببینین نیشه خورده روش وازه بوی خورده بابو راحت بو خشم شاید پدای بهتر بابت ای اساسا دستو درد نکنه سره در نکنه بسلام کذا من خیلی نفتاده بیون نفتاده نفته نه ها ای بیکاری تری هم تا برای اینه بود تا بیاش باشیش بخیر یا هم بشون ماشتا باشه دومنه ده و یه باش نفتاده آبشو من ماشین است رو تا کاری تو بریم بریم اما دستم شروع ابراهیم الما درو تو تربيا نه تا Ay, bir yaptı da ziyori mi acı? اه
بابا پنج خوبی با خواهد جریب میبادم دست هم بدشون بجی خلاص Kekime şey kini. Baba. Baba. Kekime şey yapar ki. Biraz deva. بتابره یا اینه بیاد حالا ماشی جای ستا این نه بوشکه این شانه نه چون جدی ما آوردیم یه شوافسه
ای گوی تا ایتان ما دومان داریم اند قولیت ببره این نشانه بیا او چنین بیار سیش خیلی ما ایت تاوردیم اتا اصلا ها این چه جا این اطلاع میاره آمی جا نه باقی بایدا باقی داری سوزی اگه ای گوی تا بالا دومان داریم تنیز خاطر ایدران شو تا خالی و بیان اصول بوشکشان یاری میدونی نه هر چی خطی یه میگه چیه خب ولی ایگون یه ما قبل نظر خوشی آخه هر چی خطی ها باشه کلا هر چی خطی باقی داری نیست هم یک شدرا این اشتونو بودرش او چینه ایو همه یاران Toi de lancer. Et nous le il est lancé là. Non, ça pas. Il est le non, ça pas. بوش دومه تاچن بیاز بوش بدون بوش دوم نه بدون Comment dire bois de voisine. میوه بخری؟ نه میوه بخری سر نه اصلا نبودی تا به دست بشوری نه طبعا نداره یا نه یا
انا تو سزات خیلی خوشحالی کن ولی مکن کاش ممکن بولوسی شو مکن خیلی خوده
kendi annesi kanıyor. O bakış da babayla yerden ve yarın biraz saçma ediyor. Bu sağda şey yok. Burası burası. Kaç taçı var böyle fon duvar burası. Şurada ne? Korkun duvarı jomburdan çıkar. Bunlar kimler daha da değil mi orada? Yürüyorum bak. Koy Leyla. Selam aleyküm. Koy selam. Öbürüne ben bu dürbüne benim. Ist du einfach noch nicht schon noch nicht. خبر؟ سلامتی. قربون دوای جامبره. سیکنین؟ الان چه سیسی تو گانه گبی؟ بالا سارا گفته. آه. باور نچردی. گیدرو کنی. زرای سیکی خواهد خالونه خوشحال کن تا دومم برما. یا عزیزم. ده زراده و آن را فر راحت بده خدا خودت دانش ما که بیتام میرسن تو. تو باید با دوربینم دست. دو وقت عوض کنی بگی خوب. یا سلام علیکم داری. ها؟ گفتم ما سلام علیکم. کلی بس عوض خیلی کنی آمده. کاری دادنا. بیان دیری از دیر چه بله چردم. باز کاش باشه فیلم. من عزیزی. آه.
نه من دارم تنن تا دو gözleri من teyzeyi şu vurmuşsun. بیار خالی نیست بیار ایسا یادان ایسا بیار اگه کنیمش باس اودان که مثل اسکوسه که ای اسکوسه همه دیریشون نه قشنگه خودی عکس خبر خواب خوبی خوش گذشت بد نبود کی دلتنگ یا بی چی نبودی دلتنگ نبود من دلتنگ نبودی بس شوخی کنم خیلی دلتنگ نه ده شوخیت لیزانیه لایه رضا هم والا که کارش زیاد بود نه نیست چون بیایم دیگه هر وقت کارشی داشتی تا های بیا اوکی ببینیم فیلم بردار بزوریم فیلم بردار من فرار کردیم زیرو مرة بلی و نیتت داره زیرو بیا نردونه با بده پاش برسته برسته درده دارم و سیدلی امارت کن زهرا تم بیا برای پیازی پاچ کن دیگه باش خواب و قاشق و یه خودونی بهتر میتونی بری پیاز بری پاچی کنی توتون هم وسیدلی امارت کنی یه امارت ببر یه باید سینه میاد پتر نمیشه من پیاز رو خوب کنم پیازه درگه سینه بیا نه وسیله امارت کردین؟ وسیله امارت کردین؟ همه چی
والا نشی پرد شكرا نبوتي خیلی خوب بشینی بشینی با تو بشینی بشینی مطمئنی؟ عشنا؟ ها؟ ها تو هات تانی با تو بیا؟ لا من نونه با تو بیا ها؟ نون خودی همه نون جان داری؟ نونه خیلی ها نه نه آموزش چند راه چیه تا قربون دوردم سمسه ما شدی؟ یاس درو چی خواستی؟ باكو رحمان مرض واحد فيهم لنا نهار مرض نوم سيكو أصلا كوش خا مرض باش ولا لا بدكم فاكو ساليران ممنوني كي يجوا بين داس بسوني بلا كوسا ها کنه نهلش برا بشی لا تشي دبيو کنه بشی تونه بينا دي كي شاطه مسيني من مش بقول لما كمان وقت بي اسلامي كي مش بقول مش بقول بس مش ممكن هذا بعد خير ديرون تشولج